تصور. اوف ملخ راسي، ما يسكت هذا. خير ان شاء الله، منو دا يدق الباب بهالساعة؟ اقعد نعمان. اي ها. او لا تخربط نعمان، الباب دا يندق. اي. ها خير ست حسنية، ايش صار؟ شنو ما نمتي؟ والله صفية اريد انام، بس نعمان افندي ما يوقف، ايش خيره؟ لو بس يوقف كان نمت. تقولين انت ست حسنية؟ انا ما اشخر ابد ابد، اصلا انا ما اشخر مستحيل. والله نعمان افندي اذا ماكو دب بغرفتك اكيد انت تشخر يعني. باعي، اذا ما عندك اثبات على كلامك هذا يعني افتراء، ترى انا ما اشخر ابد. اخاف انت تشخرين صفية. اها لا تذب الصوج علي يا نعمان، انت شخيرك يوصل لاخر المنطقة، اني ما علي. ايه ومن يقول؟ منو قال؟ انت ذاك اليوم مو نمت بالمكتب وما اجيت على البيت؟ ايه. ايه، ثاني يوم الصبح ماكو هاي جوارينا ناجية شافتني وقالت لي البارحة عمو نعمان ما اجى على البيت، مو؟ وليش سألتك؟ ايه، لان بالليل ما سمعوا شخيرك وناموا مرتاحين. ها. هي أنا ما أشخر، لا تألفين من يمك، أنا ما أشخر. بابا أنا ما أحكي خاف اتعصب، بس أنت تشخر هواية بالليل، يعني أنا من أريد أنام أخلي قطن بداني حتى ما أسمعك. شوف هياتهم. مع الأسف سناء، حتى أنت هم اليوم كلكم مطلعين سكاكينكم علي. شو مسوي لكم أني؟ ها؟ اسم الله عليك، طلعت تحس وما أدري. صفية، أنا كنت دائما أقول لك خلصت عمري، بس أعتذر كلش، لأن عمة سنان هي اللي طلعت تخلص العمر. بس ليلة واحدة جتي على بيتنا، باعي شلون خربت عائلتنا، شتتتنا شتت، ما بقت واحد على حاله. اوف يا ادب سز. الحرب العالمية الثالثة لازم تكون من مسبباتها ست حسنية، وراح يكون لها دور اساسي بهالموضوع اكيد. يلا انا اروح انام بالمكتب حتى ترتاح ست حسنية. الله يا نعمان، شلون تنام هناك؟ يدعو فيه خلي يولي يروح، انت هم اليوم نامي بدون رجال، يعني يصير شيء هي ليلة. على مود هاي هيك احسن. يا الله، لك حجي نعمان اجى. اوقف هيك لا تبين. مساء الخير اخوان. اهلا وسهلا. باعوا، اريد اسالكم سؤال، بس احكوا الصراحة رحمه لوالديكم، لا تكذبون علي، تمام؟ قول قول قول. طبعا. احكوا لي، انا من انام اشوخر لو ما اشوخر؟ والله خالة صفية تعرف أكثر، بس أنا أقول ما تشوخر. والله أنا ما شايفك وأنت نايم، بس مبين عليك ما تشخر أبد. تمام، أنا هم قلت هيك أصلا. صبحا على خير. دقيقة رحمة لوالدك عمو، بيك؟ يعني أنت بهالليل جاي حتى تسأل بس هذا الشيء؟ جيت أنام بالمكتب. يلا صبحا على خير. أكيد مرته طردته من البيت، هم زين تزوجت خلصت من هذولا. خلي أحاول التاكسي أوقف. ضمير. اوي اوي حياتي حبيبتي الصفرة، ايش صار لك ها؟ لك سنان، انت هم نايم هنا؟ شنو هنا فاتحة حبيبتك؟ سنان ترن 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 ترن. نعم عمو، اني هنا خير. اها، لك شنو السالفة ابني؟ خير ايش بيك عمي؟ اذا انت هنا هذا منو المسؤول؟ على هيك شخير يمكن هذا دب فايت على المكتب. انا اقول خلينا نهزم عمو، شو تقول؟ نعمان؟ يمه اقعد حجي نعمان، اقعد صار الصبح. عوفيني ليش ست حسنية، عوفيني، روحي منا، عوفيني بحالي. لك اني مو حسنية، اقعد ايش بيك؟ ها سنان، لك انت دمرتني، راح ادمرك اليوم، راح اموتك، راح اقتلك، انت دمرت بيتي الهادئ، دمرت راحتي، اقف، دمرت نفسيتي، بهدلتني، راح اموتك. ايش سويت لك؟ ليش تخنقني ليش؟ لك ايش سويت لك اني؟ لك بابا نعمان ايش بيك تخبلت؟ اهدى. لا تتدخل اخويا، لا تتدخل. الله ياخذك ولك، والله وبالله راح ابهدلك سنان، ابهدلك والله. روح اخذ عمتك من بيتي، دمرت راحتي وحياتي وفورت اعصابي هاي، ما بقت بي دم، خبلتني خبال هاي. لا حجي نعمان تسلم، اني عمتي ما اريدها بعد. اذا انت تريد بيعها باله واشتري زوليه بمكانها، واذا تريد ذبها بالشارع، واذا تريد احسن لك بيعها لحديقه الحيوانات. والله وبالله اني صار لي 20 سنة مصارع، بحياتي ما شفت هيك عذاب، بزعت. ها هسه عرفت انا كنت متحمل حجي نعمان؟ ايه عرفت. ايه. باوع، روح طلع هاي الفارة من البيت، وبعدين روح اخذ عمتك من بيتي ورجعها لبيتك. دقيقة، الخاطر الله يا جماعة خل افتهم. فارتي ايش؟ عمتي ايش؟ بيتي ايش؟ ايش اكو تحكوا؟ خل نفتهم. انا راح احكي اني. انا افهمك عمي نوري، البارحة بالليل كان اكو فاره صغيرة بالبيت، عمتي خافت من الفارة لمت غراضها وراحت تبات ببيت حجي نعمان، هاي كل السالفة، هالشكل يعني. لا مو بس هيك، لو بس هيك زين. جتي اخذت الريموت من عندي وقامت تقلب بالقنوات من مسلسل لمسلسله، وهاي المسلسل الي وهاي الك، وما خلتني اشوف اللعبة. اخويا ما كفاها هذا، هي بنص الليل اشوف جتي تدق الباب على راسي، بس تخيل حجي نعمان اقعد اقعد لا تشخر، وطردتني من البيت واني جيت هنا. شو اسوي؟ وين اروح؟ ما عندي غير مكان، جيت هنا أنا. شو اسوي؟ الحمد لله على سلامتك عمو نعمان. اي والله الحمد لله على السلامة نعمان. جيب هالجاكيت اشو اقوم اروح. ايوه خذ عمو. با سنان، انا هسه راح اروح على بيتك واقتلها لهاي الفارة. يمه هذا شلون حكي؟ انا ما خليك تقتلها لهاي الفارة، انا اعشق هاي الفارة، احبها، وهاي الفارة صارت صديقتي. يعني شو تريد تسميها سميها، انا راح اروح اقتلها. حجي نعمان لا تقتلها عافية. اقتلها. هاي ما تاذي.